السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، مرحبا بكل المتابعين الكرام وزوار موقع المهاجر. كما العادة معكم سفيان المرزوقي بآخر الأخبار وآخر المستجدات، ونتمنى تكونوا بخير وعلى خير في صحة جيدة وفي أحسن الأحوال متابعينا الكرام. نبداو على بركة الله بأهم العناوين ديال الأخبار اللي اختارينها المتابعين اليوم. أولها، رغم الضغط البرلماني بيدرو سانشيز استطاع أن يخرج منتصرا بدفاعه عن موقف إسبانيا من مغربية الصحراء. غادي نسمعوها أش قال في واحد الفيديو يعني فيه 5 دقائق اللي دافع فيه على الموقف ديال إسبانيا. ما كاينش غير هذا المقطع، هذا كاين مقاطع كثيرة، لأن كان واحد النقاش داخل البرلمان الإسباني وكانوا أسئلة كثيرة كتطرح على بيدرو سانشيز، ولكن نخليو أول ما قاله بيدرو سانشيز في هذا البرلمان وفي الدفاع ديالو على الموقف اللي خداته الحكومة ديالو. غادي نسمعوه بالترجمة كما العادة متابعينا الكرام. كذلك غادي نهضروا على خبر آخر وعنده علاقة بنفس الموضوع، ألا وهو المواضيع ولا نقدروا نقولوا الملفات المغربية الإسبانية التي هي حاليا على طاولة المباحثات بين بوريتا والباريس، ومن خلال واحد السؤال اللي طرحته واحد البرلمانية، سؤال كتابي على نصر بوريتا، نعرفوا يعني تفاصيل مهمة جدا على المواضيع اللي غادي تناقش ما بين الباريس وما بين نصر بوريتا يوم 1 أبريل. نعرفوا باقي تفاصيل هذا الأمر هذا كذلك. وغادي نهضروا على الزيارة ديال وزير الخارجية الأمريكي الذي يحل حاليا بالجزائر واللي كان أمس في المغرب، وغادي نسمعوا تصريح ديال ناصر بوريطة في اللقاء ديالو مع أنتوني بلينكين وزير الخارجية الأمريكي، وغادي نختموا به الفيديو ديالنا إن شاء الله بإذن الله. ونبداو على بركة الله متابعينا الكرام، غادي نخليكم مع هذا الفيديو بالترجمة، تسمعوه أولا ومن بعد نرجع معكم ونشرحوا تفاصيل ديال هذا الكلام كامل اللي قال بيدرو سانشيز في هذا الدفاع ديالو على الموقف اللي خداته بلاده. Se ha hablado mucho, señorías, en estos últimos días de un giro en la relación con la postura del gobierno en Marruecos. Más bien, yo diría, señorías, que hay que hablar de un paso más en un camino que se inició hace 14 años cuando el gobierno español saludó la propuesta marroquí de autonomía como una contribución valiosa para la superación de un conflicto, no nos engañemos, señorías, que lleva más de 4 décadas enquistado. No hay tampoco, señorías, desinterés ni desatención hacia el sufrimiento del pueblo saharaui. Lo que hay es el propósito firme de contribuir a la superación para un conflicto enquistado hace medio siglo y sin perspectiva de resolución, al menos hasta el momento. Y todo ello dentro siempre del marco de Naciones Unidas y con el acuerdo de las partes directamente implicadas. Y lo que hay por añadidura es la voluntad de establecer con Marruecos las relaciones que corresponden a 2 países vecinos con tanta importancia estratégica en el ámbito del control de la migración, de las relaciones económicas y comerciales, también de la lucha antiterrorista. En este sentido, señorías, expresé en mi carta al rey Mohamed VI, la intención de construir, y cito textualmente, una relación basada en la transparencia y la comunicación permanente, el respeto mutuo y el respeto a los acuerdos firmados por ambas partes y la abstención de toda acción unilateral para estar a la altura de la importancia de todo lo que compartimos y para evitar futuras crisis entre nuestros países. El ministro de Asuntos Exteriores, Unión Europea y Cooperación va a viajar este viernes a Rabat para poner en marcha la hoja de ruta que consolida esta nueva relación. En primer lugar, lo que vamos a hacer es garantizar un territorio seguro con una frontera capaz de asegurar el cumplimiento del control de personas y de mercancías. Se ha formado, señorías, un grupo interministerial para plantear escenarios, opciones de reapertura de las fronteras, incluido un protocolo que defina el criterio de entrada en el territorio español y asegure el tráfico seguro y fluido. En segundo lugar, vamos a reforzar la movilización y el compromiso del Estado con Ceuta y con Melilla. Como saben, se están elaborando sendos planes especiales dentro del mandato que nos fija la Estrategia de Seguridad Nacional, con la participación de todas las instituciones, de todo el tejido asociativo de estas 2 ciudades autónomas. Y este plan, lógicamente, irá acompañado de recursos económicos nacionales y provenientes de los fondos europeos de recuperación de la Unión. Estuve, como saben, en Ceuta y en Melilla el pasado mes de mayo de 2021, tras la llegada masiva de inmigrantes irregulares en muy pocas horas en Ceuta. El pasado 23 de marzo
tuve la oportunidad de regresar y lo hice con una solución a los problemas que enfrentábamos. Reivindico, por tanto, señorías, el camino que hemos tomado, que es el de la política real, el del sentido de Estado, el de la estabilidad, la prosperidad y la seguridad de nuestro país y también de dos ciudades autónomas tan importantes como es Ceuta y Melilla. Pero no quiero dejar de abordar, señorías, en esta cuestión directamente que ha movido muchas sensibilidades, como es la cuestión del Sáhara Occidental. De nuevo, en mi carta dirigida al rey Mohamed VI, reconocí, y cito textualmente de nuevo, la importancia que tiene la cuestión del Sáhara Occidental para Marruecos y los esfuerzos serios y creíbles que Marruecos, en el marco de Naciones Unidas, está realizando para encontrar una solución mutuamente aceptable. A continuación, añadí que, y cito textualmente, en ese sentido, España considera la propuesta marroquí de autonomía presentada en 2007 como la base más seria, creíble y realista para la resolución de ese diferendo. Diferendo, señorías, vuelvo a insistir, que dura ya 46 años y que hay que desencallar. Quisiera explicar con detenimiento estas palabras, pues quiero que todos los españoles y españolas, y también sus señorías, comprendan con total claridad la posición que hemos tomado en esta cuestión y el porqué. En primer lugar, señorías, en mi carta reafirmo que Naciones Unidas es el marco para solucionar el conflicto en el Sáhara Occidental. España siempre ha apoyado y siempre va a apoyar el marco de Naciones Unidas, porque es el único marco posible, porque no hay otro. Y a su vez España apoya que la solución al conflicto sea una solución mutuamente aceptada por las partes, porque también esa es la única solución posible. Solo las partes pueden decidir si la solución propuesta es aceptada por ellas. Nadie más. كما سمعتوا الإخوان، باش غادي نبداو يعني الحديث على هذا الدفاع ديال بيدرو سانشيز على القضية اللي خدتها الحكومة ديالو، غادي نقول واحد الكلمة، واحد المثل اللي كيقول بيدرو سانشيز كان مرغما أخاك لا بطل. هذا هو المثل اللي كيتماشى مع بيدرو سانشيز. عجبوني بزاف ديال الكلام يعني اللي قال في مقاطع فيديو اخرى، ولكن كون جيت ندير لكم يعني الحوار، يعني نقدر ناكد لكم بان هذه اللحظه هذه اللي راني كنصور فيها ومازال يعني النقاش داخل البرلمان الاسباني، فكان داكشي طويل بزاف، يعني ما كانش قليل، كان بزاف ديال الحديث وكان بزاف ديال الحوار على هذا الموضوع هذا ديال المغرب. فدافع بيدرو سانشيز بكل ما لديه من قوة عن هذا الأمر. عجبتني واحد الكلمة قالها البعض البرلمانيين اللي كانوا ضد هذا المقترح هذا ولا هذا الاعتراف ديال الحكومة الإسبانية بمغربية الصحراء، فقال له واش كتفكروا فعلا في المصالح الاسبانيه ولا ما كتفكروش في المصالح الاسبانيه. يعني كما قلت لكم، وهذا هو اللي قلت لكم، مرغم اخاك لا بطل، اللي كينطبق على بيدرو سانشيز هو انه وصل للحد الاخير ديال المصالح ديال اسبانيا اللي كانت في خطر، وقالها بصريح العباره، قال لهم بان اسبانيا عندها مصالح كثيره مع المغرب وما يمكنش تتخلى عليها بهذه السهوله. سانشيز يدافع عن موقف مدريد من الصحراء المغربية أمام البرلمان الإسباني. رغم ضغط البرلمان الإسباني، استطاع رئيس الوزراء بيدرو سانشيز أن يخرج منتصرا في الجلسة العامة التي عقدت اليوم الأربعاء، مدافعا عن التحول الاستراتيجي في العلاقات مع الرباط، باعتباره خطوة إلى الأمام تتماشى مع طموحات الشركاء الأوروبيين والولايات المتحدة. وأورد المسؤول الإسباني أمام البرلمان الذي كان يضم أحزابا تنتقد التوجه الجديد للعلاقات بين الرباط ومدريد أن الاقتراح المغربي لسنة 2007 هو القاعدة الأكثر جدية ومصداقية وواقعية، في إشارة إلى مخطط الحكم الذاتي. وشدد رئيس الوزراء ذاته على أن الموقف الذي تؤكده الحكومة يتماشى مع موقف الشركاء الأوروبيين والبلدان الأخرى، مدافعا عن أنه يجب حل النزاع في إطار الأمم المتحدة على وجه التحديد مع حل مقبول من الطرفين. واعترف المسؤول الإسباني البارز بجهود المغرب للتوصل إلى حل هذا النزاع الإقليمي، مبرزا أن فرنسا وألمانيا والاتحاد الأوروبي والولايات المتحدة وجميع القرارات الأمم المتحدة تعطي موافقتها على الجهود الجادة والمصداقية للمغرب. كما أورد المسؤول في مونكلوا إنه موقف واضح لكنه ليس جديدا فيما يتعلق بالحكومات الأخرى، وزاد لا أقل من أهمية القرار الذي اتخذته الحكومة الإسبانية إنه خطوة لا أقلل من أهمية القرار الذي اتخذته الحكومة الإسبانية إنه خطوة إلى الأمام. وبعد شد وجذب
بين بعض أحزاب اليمين المتطرف واليسار التي لم تتقبل توجه الجديد للحكومة الإسبانية، خاصة أنه يؤثر على العلاقات مع الجزائر. خرج سانشيز مدافعا عن العلاقات المغربية الإسبانية وهي تسير في الاتجاه الصحيح، وقال إنها فرصة سانحة بالنسبة لإسبانيا من أجل حل كل المشاكل التي تعاني منها مع المغرب، معلنا عن مرحلة جديدة وخارطة طريق واضحة وطموحة ستسمح بإنهاء الأزمة التي أضرت بالبلدين. وأشار المتحدث ذاته أيضا إلى أن الحكومة لديها هدفان: الدفاع عن مصالح إسبانيا والقيام بذلك من خلال التكييف مع إحداثيات الاتحاد الأوروبي والنظام متعدد الأطراف للأمم المتحدة. وهذا الشيء علاش بدينا الكلام ديالنا بمرغم أخاك لا بطل. وظهر رئيس الحكومة بيدرو سانشيز اليوم الأربعاء بناء على طلب في مجلس النواب بعد أسبوع من مطالبة المعارضة بالإجماع بحضوره، إذ دعت إلى جلسة عامة منفردة بعد تحول العلاقة مع المغرب. وقدم سانشيز للنواب الإسبان تفسيرات بشأن رسالته إلى الملك محمد السادس التي ذكر فيها أن خطة الحكم الذاتي التي قدمتها الرباط سنة 2007 تشكل الأساس الأكثر جدية ومصداقية وواقعية لحل النزاع. وأتاحت الرسالة النظر في الأزمة الدبلوماسية مع المغرب خلال العام الماضي، لكنها أدت إلى توتر العلاقات مع الجزائر الداعم الرئيسي لجبهة البوليزاريو والمورد الرئيسي للغاز في إسبانيا. وعلى ما يبدو أن إسبانيا اختارت المغرب، توضعات في واحد الموقف نتاع يا إما المغرب يا إما الجزائر، فالمصالح هي التي تتحدث. وكما قلنا لكم متابعين الكرام، وهذه الكلمة اللي قال نحن نبحث، حكومتنا تبحث عن مصالح الإسبان وإسبانيا. وعلى ما يبدو أن الموقف الجديد ديال الحكومة الإسبانية هذه الأحزاب ما استوعبتوش لدرجة أنها تستغرب كيف تمت إقالة وزيرة خارجية بسبب المغرب، كيف تم اتخاذ هذا القرار لدرجة أن العديد من البرلمانيين اللي كانوا في هذه الجلسة هذه واللي كانوا كيتسألوا مع بيدرو سانشيز سولوه واش داك الرسالة كتبتيها أنت ولا تملى عليك ما تكتب، علاش بالأخص والكلام اللي كتبوه بيدرو سانشيز في الرسالة ديالو أكدوا أمس وزير الخارجية الأمريكي أنطوني بلينكين، وهو اللي مشى حاليا للجزائر. وهذا هو الخبر الثاني اللي نهضروا عليه الإخوان، وزير الخارجية الأمريكي يحل بالجزائر. وصل وزير الخارجية الأمريكي أنطوني بلينكين الأربعاء اليوم الأربعاء إلى الجزائر حليفة موسكو التي تعد من بين أكبر منتجي الغاز، على أمل دفعها إلى إنهاء خلافها مع المغرب ومناقشة أزمة الطاقة بعد الهجوم الروسي على أوكرانيا. وهذه أول زيارة يقوم بها بلينكين إلى الجزائر بصفته وزير للخارجية، ووصل إليها بعد محطة في إسرائيل حيث انضم إلى قمة جماعة وزراء خارجية الدول العربية قامت بتطبيع العلاقات مع الدولة العبرية. وبعد إسرائيل زار المغرب التي تقيم علاقات مع تل أبيب بينما علاقتها مقطوعة مع الجزائر. وسيلتقي بلينكين بالرئيس الجزائري عبد المجيد تبون ووزير الخارجية نطلع مامرة. وقالت مساعدة وزير الخارجية الأمريكي لشؤون الشرق الأوسط وشمال إفريقيا يائيل لامبرت إن بلينكين ونظيره الجزائري سيناقشان الأمن والاستقرار الإقليميين والتعاون التجاري ودعم حقوق الإنسان والحريات الأساسية. وتأتي الزيارة في ظل توتر عميق بين المغرب والجزائر بشأن الصحراء، وهو خلاف يهدد الآن إمدادات الطاقة من المنطقة إلى أوروبا في ظل الأزمة الروسية الأوكرانية. وبعدما قطعت الجزائر علاقتها مع المغرب في غشت، قررت عدم تجديد عقد استغلال خط أنابيب الغاز المغاربي الأوروبي الذي كانت تستخدمه لتصدير الغاز إلى إسبانيا عبر المغرب. وتستمر زيارة بلينكين إلى الجزائر 6 ساعات فقط، لكنها تشمل اجتماعات مع كبار المسؤولين بما في ذلك غداء عمل مع الرئيس بون، كما سيتم إطلاق معرض تجاري مع الشركات الأمريكية المتواجدة في البلاد. وتوترت العلاقات بين واشنطن والجزائر منذ أواخر سنة 2020 عندما قررت الولايات المتحدة الاعتراف بسيادة المغرب على الصحراء مقابل إقامة الرباط علاقات مع إسرائيل. وجدد بلينكين أثناء وجوده في المغرب ثلاثاء دعم المقترح المغربي لحل النزاع من خلال منح الإقليم حكما ذاتيا تحت سيادة الرباط، مؤكدا العزلة المتزايدة للجزائر في دعمها لجبهة البوليزاريو. وقال إن الولايات المتحدة لديها خيارات بشأن خطة الرباط للحكم الذاتي في الصحراء. ورغم التقارب التاريخي بين الجزائر وموسكو، تسعى الولايات المتحدة إلى التعاون مع الجزائر في مجال محاربة المتطرفين المرتبطين بتنظيم الدولة الإسلامية وعناصر القاعدة الذين ينشطون في المنطقة. وقد يحث بلينكين الجزائر أيضا على إعادة فتح خط أنابيب الغاز العابر للمغرب، ما قد يساعد الدول الأوروبية على تقليل اعتمادها على الطاقة من روسيا. هذا هو سبب الزيارة ديال أنطوني بلينكين إلى الجزائر. كذلك غادي نهضروا على
واحد الخبر اخر نقزته كنت قلته كنت غادي نهضر عليه قبل من هذا الخبر هذا، ولكن فاتني يعني الترتيب ديال الاخبار اللي تحدثنا عليها. واخا هكاك معليش غادي نهضروا على الملفات اللي خاصه بالزياره ديال وزير الخارجيه الاسباني الى المغرب. ينتظر المغاربة المقيمون بالخارج على غرار الفاعلين في مجال النقل البحري إعادة فتح الحدود البحرية بين المغرب وإسبانيا واستئناف الرحلات البحرية، أملا في تخفيف معاناة هذه الفئة من المواطنين المغاربة والذين وجدوا صعوبات جمة خلال زيارتهم للمملكة في الآونة الأخيرة. هذا المطلب كان موضوع سؤال كتابي تقدم به فريق تجمع الوطني للإحرار بمجلس النواب إلى ناصر بوريطة لوزير الخارجية والتعاون الإفريقي والمغاربة المقيمين بالخارج. فقد أكدت فاتن الغالي نائبة البرلمانية صاحبة السؤال أن المغرب بذل جهودا كبيرة لتمكين مغاربة العالم من زيارة بلدهم الأم خلال جائحة كوفيد-19، مشيرة إلى الدور الكبير الذي يكمن أن تلعبه الرحلات البحرية في إنعاش القطاع السياحي بمدن الشمال خاصة. وزادت المتحدثة في السؤال الذي توصلنا به بنسخة منه أن الحاجة إلى استئناف هذه الرحلات في الوقت الراهن باتت ملحة، متسائلة عن الإجراءات والتدابير التي ستتخذها الوزارة من أجل العمل على استئناف الرحلات البحرية بالمغرب. ويعول الخبراء على زيارة خوسيه مانويل ألباريس وزير الخارجية الإسباني إلى المغرب من أجل طرح الملفات العالقة ومن بينها فتح الحدود البحرية إلى التي تأتي في سياق بداية الانفراج في العلاقة المغربية الإسبانية بعد أزمة دامت حوالي سنة. حسب كريمة غانم رئيسة المركز الدولي للدبلوماسية فإن المرتقب طرح ملف الهجرة والتعاون الاستخباراتي والأمني وكذا وضع سبتة ومليلية، بالإضافة إلى إعادة تنظيم حركة الأشخاص والبضائع بين البلدين. وزادت المتحدثة في تصريح لهسبريس أن اللقاء قد يشهد نقاشا حول إعادة فتح المعابر التجارية في سبتة ومليلية التي أغلقها المغرب نهائيا بسبب الجائحة ولمنع أنشطة التهريب المعيشي، خصوصا بعد تصاعد الاحتجاجات من طرف تجار الإسبان بسبب تدني الأوضاع الاقتصادية في المدينتين، بالإضافة إلى مسألة ترسيم الحدود البحرية للأقاليم الجنوبية وعودة المغاربة المقيمين بالخارج واتفاقية الصيد البحري مع الاتحاد الأوروبي ناهيك عن التعاون الاقتصادي البيني. وتوقعت الباحثة رفع القيود تدريجيا عن التنقل بين البلدين خاصة ما يتعلق بالنقل البحري في ظرفية تتسم ببدء استعدادات المملكة المغربية لاستقبال المغاربة المقيمين بالخارج، وهو الموسم الذي يرتقب أن يكون استثنائيا بالنظر إلى العدد المتوقع من المهاجرين المغاربة الذين يتوافدون على المغرب بعد سنتين من الإغلاق، وهو الأمر الذي يعني بشكل مباشر إسبانيا التي تعد المعبر الأول نحو المغرب. هذو هما الملفات المنتظر مناقشتها بين وزير الخارجية المغربي ونظيره الإسباني فيه مكافحة الإرهاب، الهجرة، سبتة ومليلية، وكذلك الحدود البحرية. مازال حتى شي حاجة ما هي رسمية الإخوان، مازال حتى شي تاريخ ما كاين حتى شي حاجة، كاين لقاء منتظر سواء إسبانيا أو المغرب، هم يعني يريدون فتح الحدود البحرية ومعابر باب سبتة وباب مليلية، يعني الرغبة متبادلة لدى الطرفين سواء الحكومة المغربية، وهذا دليل من هذا السؤال الكتابي اللي قريته لكم واللي طلعنا عليه واللي توصلنا به اللي بعثته يعني مجموعة الأحرار، مجموعة الحزب الأحرار، بعثته الوزير الخارجية المغربي، فكانت الإجابة هي هذه. وعلى ما يبدو أن المغرب كذلك له يعني مصالح في فتح الحدود، وما غاديش يكون يعني اختلاف، لان اليوم خرج بيدرو سانشيز وكنأكد لكم هذا الامر منتصر من البرلمان في دفاعه عن ما قامت به حكومته. وندوزو يعني الامر الاخير، وغادي نخليكم مع التصريح ديال وزير الخارجية المغربي امس يعني في لقائه مع انطوني بلينكين وكيفاش تحدث وكل الامور. فشكرا لكم على حسن المتابعة، الاهتمام ديالكم، على الدعم لا مشروط، ونخليكم مع هذا الفيديو هذا، ونشوفكم ان شاء الله في فيديو اخر وموضوع اخر. تكونوا دائما في احسن الاحوال، دمتم في رعاية الله، السلام عليكم. جد سعيد باستقبال سيد انطوني بلينكين كاتب الدولة الامريكي، وارحب به في المغرب. كلنا سعداء بلقائه في اول زيارة رسمية لكاتب الدولة الأمريكي الإدارة الحالية إلى المملكة المغربية. مرحبا بك.
وفق رؤية جلالة الملك محمد السادس، العلاقة المغربية الأمريكية هي قائمة على شراكة قوية طموحة ومتطورة، علاقة قائمة كذلك على العلاقة الشخصية بين جلالة الملك محمد السادس وفخامة الرئيس جو بايدن منذ لقائهما في مراكش في 2016. مع السيد كاتب الدولة التقينا أمس في النقف بإسرائيل للحديث حول كيفية دعم دينامية إيجابية في منطقة الشرق الأوسط. نجتمع اليوم في إطار ثنائي لتعزيز علاقاتنا الثنائية. شهر ماي سنلتقي مجددا في إطار تحالف دولي ضد داعش ولدعم مجهودنا المشترك لمكافحة الإرهاب والتطرف في العالم. في شهر يونيو سيقيم المغرب والولايات المتحدة التمرين العسكري أفريكا لاين الذي يعد أحد أهم أدوات التعاون العسكري. وفي شهر يوليوز نحتضن المنتدى الاقتصادي الأمريكي الإفريقي بمدينة مراكش. كل هذا يدل على ثراء مضمون الشراكة المغربية الأمريكية، على غناها وعلى تنوعها، فهي تشمل السياسي والأمني والعسكري والاقتصادي. هي شراكة تتجاوز إطارنا الثنائي لتشمل مناطق أخرى كالشرق الأوسط، إفريقيا وغيرها من مناطق العالم. شراكتنا هي شراكة قوية قائمة على قيم مشتركة، قائمة على مصالح مشتركة، قائمة على رؤية متطابقة لمجموعة من القضايا الدولية والإقليمية. هناك حرص قوي من جلالة الملك محمد السادس على أن تتطور هذه العلاقة في إطار الآليات المهمة التي نتوفر عليها. الحوار الاستراتيجي، وعقدنا منذ أسبوعين دورة من هذا الحوار مع السيدة ويندي شيرمان. الحوار حول حقوق الإنسان، وعقدنا كذلك دورة أو دورتين خلال الفترة الماضية. اتفاق التبادل الحر الذي يعد الاتفاق الوحيد للولايات المتحدة مع دولة إفريقية، والذي أعطى نتائج جد إيجابية على مستوى تطوير العلاقات التجارية بين بلدينا، ونأمل أن يكون له أيضا دور أهم في مجال دفع الاستثمارات الأمريكية في المغرب. في إطار ميثاق الألفية MCC والذي أعطى كذلك مساهمة إيجابية للمجهود التنموي في المملكة المغربية، وفي إطار كذلك آليات التعاون الأمني والعسكري القوية والمنتجة لمبادرات متعددة بين المغرب والولايات المتحدة. اليوم تحدثنا في كل هذه الأمور وكيف تطوير شراكتنا الثنائية لتصبح شراكة نموذجية قوية بعلاقتها التاريخية، ولكن قابلة على التأقلم مع التحديات الدولية والإقليمية الحالية. تحدثنا حول تحديات إقليمية الشرق الأوسط، ونشكر الولايات المتحدة كطرف في الاتفاق الثلاثي الموقع أمام جلالة الملك في دجنبر 2020، والذي عادت من خلاله المملكة المغربية علاقاتها مع إسرائيل. هذا الاتفاق أنتج نتائج إيجابية، ويمكن أن يعطي أكثر في إطار مشاريع ملموسة مفيدة لشعوب المنطقة وللشعبين المغربي والإسرائيلي. ولكن الاتفاق الثلاثي المغربي الأمريكي الإسرائيلي هو كذلك رسالة إلى الحاجة إلى حل دائم وعادل بالشرق الأوسط في إطار حل الدولتين، و بإقامة دولة فلسطينية في حدود 67 وعاصمتها القدس الشرقية تعيش جنبا إلى جنب مع دولة إسرائيل، وفي إطار رؤية جلالة الملك رئيس لجنة القدس لمدينة محتضنة لكل الديانات، مدينة للحوار والتعايش.
تحدثنا حول شراكتنا في إفريقيا لمواجهة التحديات الممكنة ولكن لاستغلال الفرص الكثيرة في إفريقيا، فرص في المجال الاقتصادي والتجاري، فرص في مجال التغيرات المناخية، فرص في مجال التجارة، مجال البنية التحتية، في المجال الأمني والعسكري، في مجال الصحة وغيرها. إفريقيا مجال خصب للتعاون الأمريكي المغربي، وكذلك منطقة شمال إفريقيا والساحل، وهناك كذلك تحديات مهمة، هناك توترات يجب معالجتها، وهناك تحديات أمنية يجب التعامل معها بشكل بناء. أظن زيارتك توني هي زيارة مهمة، أعطت رسائل واضحة حول قوة هذه الشراكة وحول الإمكانيات الممكن استغلالها في إطار هذه الشراكة لمصلحة بلدينا وشعبينا، ولكن كذلك لمصلحة الأمن والاستقرار والتنمية في مناطق نعتبرها مهمة لنا ومهمة لكم. مرة أخرى شكرا على الزيارة ومرحبا بكم.